کم آن، ریلیکس یار۔ ریلیکس ہی ہاں یار، پر مینوں سمجھ نہیں آندا، ایں مصیبت چوں کیویں نکلاں؟ اے اساں ول سوچیسوں۔ تے ول سوچ نا۔ کل سفر کریندے ہویاں۔ سفر کریندے ہویاں؟ پر اساں ویندے کتھے پئے ہاں؟ میݙے ڈیڈی دے گاؤں۔ پر کیوں؟ جسٹ فار چینج یار، نال سیر تھی ویسی تے اتھاں صاف تے کھلی فضا چ تیرے مسئلے دا حل سوچیسوں۔ ہیرے، میں جیڑھے تیکوں، اڄ ہیر نے شیو نہیں وی کرائی۔ اوندا پیو ستا پئے۔ کل تے نہیں جاتے ہیر ستی پئی۔ اے رات کوں منجیاں بدلدے رہندے ہن۔ بختو توں۔ ہولی ٻول، مرویسیں میکوں۔ توں اتھاں؟ اتھاں، اے میں اتھاں نہیں وی آوݨا، اے محلے دے کتے میݙے مگر پئے ڳئے تے تیݙے گھر دا بوہا کھلے، میں اندر وڑ آیا۔ ابا اٹھی پوسی، توں اتھوں ونڄ۔ او بھالا سو اپݨے ابو کوں، جیڑھا بندہ ستا ہووے، ستا مویا بندہ ہک برابر ہوندے۔ توں اڄ میکوں ملݨ کیوں نہیں وی آئی؟ سارے ݙیہاڑے میں یقین کرائے، مٹی کھا کھا کے میݙے اندر گارا بݨ ڳئے۔ کیوں نہیں وی آئی ملݨ؟ میں کل آساں ملݨ، توں ہݨ ونڄ۔ نہیں، توں کل میکوں آکھے، توں کیوں نہیں وی ملݨ آئی؟ میں تیکوں آکھیا نا، میں تیکوں ملݨ آساں، توں ونڄ۔ آسیں نا؟ آساں۔ ابے کوں نال گھن آویں۔ توں ونڄ، ابا اٹھی پوسی، ہݨ ونڄ۔ او اٹھیسی پئے، میں ݙردا تیݙے پیو کولوں؟ کمال ڳالھ ہے۔ ایویں وی نہ کیتی کر۔ میں ایسے اٹھی پئے۔ ہیرے، میکوں پاݨی ݙے۔ جی، جی ابا جی۔ اے لڳدا ہے زلزلہ آ ڳیا ہے۔ ابا، زلزلہ تیری منجی تلے۔ چاچا، ہک منٹ، ہک منٹ۔ میں بختو ہاں۔ میکوں پتہ لڳے تہاݙے گھروں پٹرول نکل آئے۔ میں او ݙیکھݨ آیا ہم، چاچا۔ ہک منٹ۔ میں تیکوں نہیں چھوڑ سڳدا۔ چاچا، چاچا، ہک منٹ۔ او، بندے دا پتر بݨ۔ میری چاچا، میری ڳالھ سُݨ۔ ہک منٹ۔ اڑی چھڑا، خدا پچھ پئی۔ تیݙے ہتھ ترٹن، اللہ کرے فوت تھی ونڄ۔ چاچا، ہک منٹ۔ چاچا، او چاچا، کے؟ چاچا، ہک منٹ۔ چاچا، ہک منٹ، ذرا کل تے ݙکھاویں۔ ذرا ہک منٹ۔ وی تھن، وی کل تے کڈھ ڳئے۔ چاچا، او کیا ہے؟ بختو، ہوش کر لالا، کیا ہو ڳیا ہے؟ اے کیویں، توں کیوں ڈھٹھا پیا ویں نالے؟ سانول۔ ہاں۔ اڄ تے توں فرشتہ لڳیں۔ موت دا؟ نہ، اے جیڑھا ایمبولینس گھن کے آئے، نہیں تے یقین کرے جے توں ایمبولینس گھن کے نہ آویں ہا، میکوں کتے گھیل کے ونڄے ہا۔ نہیں۔ واردات کیویں ہوئی ہے؟ تے رات کوں جیڑھے ویلے گھر ڳئے نا۔ ہاں، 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 ہاں۔ پہلی واری ڳئے؟ ہاں۔ توں اپݨے گھر ڳئے، میں اپݨے گھر ویندا پیا۔ تے جیڑھے ویلے میں اچانک ݙٹھے تے ہیر دے گھر دا بوہا کھلا ہئی، میں اندر چلا ڳیا۔ ہیر ٻیٹھی میݙے واسطے چوری کٹیندی پئی رات کوں۔ اچھا۔ او گھیو دی جا تے انہیں پا ݙتی گریس۔ میݙی جیڑھے میں ہک برکی گھدی ہے، میݙی آواز ببلنگ کرݨا شروع تھی ڳئی۔ میں رکھ کے جو چاٹ ماری سی، اے چاٹ دی آواز سُݨ کے ہیر دا پیو اٹھے سی۔ اوف۔ انہیں کن نال ہی میکوں ݙتی۔ ہوں توں بعد میݙے دماغ دی روشنی پتہ نہیں کتھاں تھی ڳئی۔ اچانک اندھیرا تھی ڳئے۔ میں ایویں ٻاہر نکلا تے اڳوں ہئی کھوئی، او ہئی خشک، خالی ہئی۔ اوندے وچ میں دھرک ڳیا، ول میکوں نہیں پتہ۔ کوئی بات نہیں بختو، تیکوں پتہ ہے عشق دے وچ ول امتحان ݙیوݨے پوندن۔ کیا مطلب؟ ڳالھ اے وے کہ ہک ݙیہاڑ ہیر جیڑھی ہئی نا، او رانجھے کوں یا چوری کھویندی ٻیٹھی ہئی۔ اے میݙی والی ہیر ہور رانجھے کوں؟ اے ہور اے، اے ہور اے۔ اچھا، اصل جیڑھا واقعہ۔ ہاں، تیݙے والی ہور اے، او ہور اے۔ اچھا، اچھا، او ہور اے۔ ہاں، اوندا اتوں آ ڳئے چاچا قیدو۔ اوندی ہک ڄنگھ ترٹی ہوئی ہئی۔ اے تے شکر ہے کہ اے ساݙے پیار دے وچ قید کائے نہیں۔ ہاں، لیکن میرا خیال ہے کہ تیݙے والی ہیر دا جیڑھا پیو ہے نا، او تیݙے کیتے قید ہوئے۔ میں اوندی جنگ بھنساں۔ ہاں۔ بڑے جیڑھی اندرونی اثر۔ ہائے، ہائے۔ ہاں۔ اے۔ آرام آندا پئے؟ آندا پئے۔ آندا پئے۔ آندا پئے؟ ایں ویلے یار نہیں لڳا، ہیر دا بھرا لڳے۔ نی وی آندی پئی۔ فجر ویلے دا آکھ کے ڳئی کہ آساں۔ میکوں یقین ہے، پہلی واری میں رناں۔ صحیح آکھے کہیں شاعر نے، جیویں میکوں آݨ روایا ہئی، اونج میں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک ٻاہسیں، ول دل ݙکھسی آ توں ول روسیں۔ کوئی ݙکھڑے آݨ ونڈیسی یا نہ، توں لا کندھیاں کوں ڳل روسیں۔ بس فرق میعاد دا ہے شاکر، میں اڄ روناں توں کل روسیں۔ ہاں، او کیا کریندا ٻیٹھیں بختو؟ اپݨے وݙکیاں کوں روندا پیاں۔ خیر ہی جگہ۔ دور ہو کے ٻہو، گرمی ٻہوں ہے۔ چاچا، کتھاں چاچا، کتھاں پریشان ٻیٹھا۔ اے ݙس، سانول دا پتہ ہے، سانول کتھاں ہے؟ میکوں پھدا کے ڳیا ہاویں۔ پتر کیندا ہے سانول؟ میݙا۔ تے تیکوں پتہ ہووݨا چاہیدا، پیو ہے، کون ہے توں؟ اچھا، سانول۔ او چاچا، اتھاں اوں پاسے نا، سپ تے نیولے دی لڑائی تھیندی پئی ہے۔ تہاݙا پتر نیولے دی تھاں تے لڑدا پئے۔ بھڄ کے ونڄ اتھاں۔ میراثی آلے حرکتاں کرے، چٻلے آلے۔ چٻلے آلے۔ سݨدی پئی ہیرے۔ تیݙے پیار پچھوں میراثی بݨ ڳیا، چولی بݨ ڳیا۔ ہائے، کتھاں ڳئے؟ انتظار کریساں، اتھے ہی میں، اتھاں میݙا کھٹڑا چپسی، اتھے ہی میں فوت تھی۔ ہیرے، میں تیݙے نال نہیں وی ٻلیندا، بس۔ بختو، میری ڳالھ تاں سݨ۔ کیا تیݙی ڳالھ سݨاں؟ کیا سݨاں تیݙی ڳالھ میں؟ ساری چوری کھا ڳئی، تے ہݨ میری ڳالھ وی نہیں سݨدا۔ چوری ایں واسطے کھادی ہے، میں کہیا شاید دیسی گھیو دی ہوسی۔ توں چوری دیسی گھیو دی بجائے ڈالڈا گھیو دی بݨا کے گھن آئی ہاویں۔ تے اے لسی آئی، پاݨی گھن آئی ہاویں۔ جے تیݙے کول لسی دے پیسے کوئی نہ ہن تے کاغذ دے اُتے لسی رکھ کے پاݨی دے وچ سٹ ݙیویں ہا، لسی دا ذائقہ تے تھی ونڄے ہا۔ ٹھیک ہے، توں میری ڳالھ نہیں سݨدا، اساں ماڑے جو تھئے۔